بلے۔ شاباش۔ سکہ شمبل، راستیں گپ شہ درستیں چیزاں شرتریں۔ ہن بگوش، پس کجا انت و شما چون دزے؟ من پس نہ دزتاں، من دگہ چیز دزت۔ دگہ چیز دزتا؟ تو ہر چی دزتا شمبل، ای کاغذ بزور، تہا نو ہر چی دزتے شی تہا بلیکش۔ دیگہ این کہ نہ کہ من کاغذ تہا بلیکنش۔ بل گوشم گہترین گڑا۔ ما ہمادی من نزان دگہ۔ واجہ مردم مادہ مرگ ہست، شاں ہیک کرتت۔ ما شیگہ ہیکان بدوزیں، چیر آدگہ بکنیں۔ آگہ ہیکان بدوزیں، چیر یدگہ بکنیں۔ می دست ما ہوشتی بچو۔ نوی بیچارہ کن ہمے ہیکان چیپل بوتن، چیپلان ٹو بوتن، بلے تہ آہر نہ شی زانت کہ شگی چوکانہ، نہ آئی زانت کہ آگی چوکان۔ یعنی شی داغ بہ دل من مند، یا خدا جان، با من بخشید، نہ بخشید۔ بلے من 7-8 سال گیشتر نہ ہاں۔ ای دوزی من من۔ ہمیشہ دوزی تے۔ ای چی؟ تو مارا گیر یارتہ شمبل؟ باور کن۔ پسو من نہ برتہ ہاں۔ جناب سروان، من ہر دوئیں دزیان شاہدان یارتہ۔ پروندہ من کاربارانی انجام دے، ما بریں دادگاہ۔ واجہ عزت، پدا ما ترا گوشیں، پیش چہ دادگاہ ما شما وت اے گپ فیصلہ بکن۔ فیصلہ ببیت بہتریں۔ پچے ما پہ دگران فیصلہ آتکگیں و آیان سہل و تران ما سیستیں۔ حال چونی بی کہ مئے وتی جنگ و تران ما تنو فیصلہ بکنیں؟ اے چونیں گپے؟ عزت، مرداری بکن۔ گوہرام، تو یک بری من وتی مردی پہ تو ثابت کو۔ تو من روچ ات گوشت چک من آزاد کن۔ من علاوہ پہ چک تو آ دو رپیک بیوسی آزاد کو۔ بل الان اے دوئینا وت شمبل ہور بوتہ، گڑاش دوزی کنن۔ دگہ من شان آزاد نکنم۔ دادگاہ ہمیشہ حق کنت۔ آ مردم بے گناہ اتاں، رکتاں۔ تو وشنامی بزیر، مئی مردمانا نیلے کہ بہ دادگاہ کشگ بنت۔ دادگاہ کشگ بنت، بے آبرو بنت، اور ما ملک مردمان دیما اگر بے آبرو بیتیں، اے شریں خبرے نہ ایں۔ من ترا ہم گوشوں، گوہرام ہم گوشوں۔ عزت شما ہچ نہ روتیں۔ مردمان چونکا پیسر پہ شما رای داتہ، ہما تو پدا رای دن۔ مردمان پہ شمئی چوکا ہچ نہ چارن۔ واجہان، شما یہتگ جیڑہ بسندی یا بدتری بکنی؟ واجہ عزت، مردمان ہونان بکشیں۔ اے گپ ہنچیں گپے نہ تئی مہ بکشے۔ ما حاضریں تئی تعاون بدیں۔ تو بگوش تئی پس قیمتی چینکریں؟ شاہی، تو وت زانے ای پس و پول ای پس پہ ما مہم نہ۔ بلے ای پس ء کہ اودا شہدور ء سند پہ من یارتہ۔ اگہ باور نکنی برو جست گر۔ ای پس چی پسی نہ کہ تو فکر کنے من پہ پولی چاروں۔ ای پس نظیر ای پس، مٹ ای پس، نہ در بلوچستان، بلکہ تہ دنیا ہن نی۔ و بہ نی چیے کنی واجکارا؟ واجہان، ای پروندہ ما مروچی نتوانیں دادگاہ دیم دیں۔ پچی؟ پچی کہ دو چیز مارا بہ شک دور داتہ۔ ما باید تی کارا و پروندہ کارا کہ دادگاہ بریں پکا بیتیں، پدا دادگاہ بریں۔ دوشی دو ہنچین دوزی ملک تہا بوتہ۔ واجہ جناب سروان، دوشی شمبل شہ ہند بندی بوتگے؟ منی گپ ہمشی ایں۔ شان کہ دوشی بند بوتگن، شمبل شہ بازجویی کہ ما گپتگ، گوشتی پسارا ما نبرتہ و نہ منی۔ اگر راست گوشی، ما تو دبریں کہ گوں مئے و مئے ہمکارانی کوششا ہمے شپی و باندا گرگ بیتیں۔ شمبل واجہ پاک دوزی بلد کرتہ۔ ہچ مشکلی نی۔ واجہ جناب سروان، گڑا شمبل شان دو روچ ہمد بندی ببی؟ بندی کہ ہاں، بلے اگہ واجہ عزت رضایت بدنت، ما توانین آزاتی بکنیں۔ تہ مئے جست و پرس دو سے روچ انجام گرن، پدا شما شمبل بیاری معرفی بکنیں۔ من پہ شمبل رضایت ندم واجہ۔ باندا بجی بروتیں، کجایی پیدا کنوں بیاروں؟ چی؟ شمبل جہی تچی؟ شمبل تچی، بل ما تاتک نہ کنیں، ما وتی دستاں ایں۔ جناب سروان، اے واجہ اش پدا گپت سر یک دیوال و گوشیت منی نیت بوت و بس۔ من شہ تئی دستا دم بو دل دوست۔ تہ ہمے زی پری تعہد ندا؟ جناب سروان، ہما پیشگی گپ انت۔ منی نیت غیر چنے دگہ چیزی نبوتہ۔ مگہ تو نہ اشکتہ گوشی کہ صد بار اگر تو بشکستی بازا، بازا۔ و من یہتگوں۔ منی ہیالا تہ تنیدی 100 تاک تعہد پر کتہ۔ تئی توبہ ہم شہ 100 برا گوستگاں۔ شر انت، بنند ادا۔ واجہ عزت، ہنو چون کنے؟ جناب سروان، اگه سئیں مردان ذمہ شمبل زورن، امضا کنن، چٹی لنکوک جنن، من تا باند رضایت دوں۔ اگر نہ، پس من اشکا باند یا کیا نیارتے شمبل من دوست واجہ۔ پدا پادارینو۔ عزت رضایت ما نلوٹیں۔ عزت مئی سرا بھروسہ نکن، مرچی چی باندا۔ واجہاں، شما یک دمے بنندے، بنندے یک دمے۔ واہ، واہ، ناکو جان، بچہ ناکو جان، ہوش و عقل، آہ۔ بلکہ ہم پس دوار شہدور رپتہ، کئے زانتے۔ بلے ناکو، یا شاباشی منم ہا، پچی کہ چہ زندان وت راستین گپ بازوی چوٹتو۔ چو گل مبی۔ ما یا روچی واسطہ ترا زندان اش در کتا، تانکہ پس در بکپی۔ اگہ پس در نکپ، تی جاگہ پدا زندانے۔ ما سئے نفر تی ضامن بیتگیں۔ بریں پیش شہدور۔ ناکو جان، یه دزبندی گوڑ من هستن دیگه۔ پیش چشی که بریم پان شهدور، من بیل، من رو حمل جان مروارده چارو۔ باور کن، یکین روز زنده من دل چنکه تنگ بوته، چنکه گپته، من هنچو هوشم پان همایانه۔ ترا اگہ جن چوکے واسطہ زہیر بیتیں، تو چی گند کاری نہ کتگا۔ تی یہ گندے کاراں چے آیانا تی ضرورت نہیں، آن جاگہ وش ہیں۔ آیاں تی دیدار واہگ نیست۔ بورت تا؟ شمبل، مردمان چیزے کہ گار بیتیں، آ کانت مئی گورا۔ ما مجبوریں آن چیزا شوہاز بکنیں، درگیجیں، بدینی۔ تئی یہ کرداراں چہ مردمان را ما چه جواب دیاں؟ تو بیل تو ناکو، ناکو جان، بیل تو اچی شیر برکیں، آ کارم امید خدا شر بے۔ بچہ ناکو جان، من ترا یک چیز الم بگو۔ بچہ، بچہ، ہبر مکن تو۔ بخاطر تئی شیریاں مرواردی بورتا۔ تو چند روز صبر کن، ہبر مکن، ہبری گوش کن، ہر چی اوشی بشو خوبه۔ انشاءاللہ خدا خیر کن۔ مروارد پچه بابا؟ شهدور۔ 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 او شهدور! بیا شهدور! صبر کن گلاشا، تو کئے؟ من چی جست و نکنم من؟ ہاں۔ او، سلام واجہ۔ جوڑے، ڈاڈے۔ باشے، پازورے، تو جوڑ۔ او، شامل جان، تو جوڑے، ڈاڈے۔ شری پسو یار، تو ہانچے ڈاڈے پسو یار، من زار شو پفسی زورے۔ بگو زی۔ شهدور، صبر کن، تو صبر کن۔ مارا بندی کپتہ یہتیں تی کرا پہ جستی۔ مارا امید ہستیں تو مارا کمک کنی، تو می براتے۔ بگو اش چی نی، چونی بندی؟ جست می ہمشیں تا کہ یہ پاچر سندھی بلاہیں تو داتا عزتا؟ او، تو چونی ہبر کنے؟ گیر من دی کیر چو پاچر؟ ناکو جان مگوش پاچر، بگوش بلا۔ شیگ شب بازیں عزت سپارشا من شستینت کہ مردم ہمانگور لوٹائینت۔ بلے آدی سک ہور دات۔ من داشت پہ عزت بلاہیں لوٹیں پاچی نبو۔ ہمی سہ چار روچ بیچارہ گیا بورتی۔ پچی زنو؟ ہمشی دگہ، ہمی لوٹیں، شریں، ذات والائیں، پاچیں، گاریں۔ گاریں؟ او بیچارگیں عزت۔ من ہرچی گوش معلوم رستے کہ دوز بازیں، بلے حق کہ من پوت پسان گواش ببندوں۔ ملکا کہ بروسہ نی، دوزی ہم بی۔ ہاں، نی من ترا ہمے جستا آتکگیں کہ آ پاچن تئی گورا نیاتکہ؟ من ٹیلگاں گورا ہپا کنگ من دیستا۔ شهدور، ہاں۔ اچانک ای پس یه تئی لوگا۔ تو حالی تر رسید۔ چیزی تش کت۔ مارا زوت حال بدن۔ پچی گاری پس می بدنامی۔ شهدور سارا بدار۔ پچا ما؟ چون کنم؟ برند کہ۔ ہو، باشه چی گڑا ما رینو۔ اللہ میاری، بلے کہ شمارا پس کوئی چیزی گوش کو لازم حتما من حال بدے۔ من ہمو لوگی دپا یار تو پکا چو دپا بسرے۔ باش۔ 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 وختے ناتی آتکے، ارس چماں باز کے، ارس چماں باز کے۔ اے پس ہچ نہ ورگے، اے شرکا نہ کہ آپے وار نہ کہ یک کاہے وارتہ، ہچ بدبخت ات کپتہ دگہ چون بکنے؟ ہمشین دگہ دلی گپتہ، دل انت، ہر چی دلی مریض انت۔ پیران زمان گوشتہ من ما، چیے گوشتہ؟ دل میر انت و من چاکر اوں، دل کہ نلوٹی چون کنوں۔ راستش گوشت۔ و بس ایشی چطور بکنه؟ ہمشی دیگہ۔ ہنی ہم من دل گپت۔ ہم حمل و مرواردی فکرام۔ تو چوتا ہمے گوانزگا تکان بدے و ہمے گوانزگا بنندے بچارے، یعنی دلت سارت بی۔ یه روچی که ما ادانه، آ ادا نه۔ پہ ہمے یکیں رو ما آزاد بوتیں، مروارد ما دوار نه، حمل جان ادا نه۔ خدا خیر کن، کاینت، دگہ ہچ چونش نه، دگہ کاین رسن۔ تو پہ چه پریشان بے؟ من ما ہمے تئی برات تو نتون جست کناں؟ خب من چی جست؟ جست کن، بگو تو پچی شامل چه کنه؟ اصلا ہمے تئی برا، الان من نتونم برام مثلا مرواردی دست بگرم پاد کنم بیارم۔ من تونم، بلے من بارانی عزت داشته۔ من شما ناکو این، تئی براتن، شر نه دی مردم۔ آ روچین که مارش نکاح کو گوشتی دادم بخشیدم، هنو چی گوشی؟ نتون بگوشی دادم بجیدم۔ بلے مگہ ہیلونی ما، آئی گوشتم من ہنچو مچے ہے دگہ ہبر نکن، ہر چی آئی بکن، نہ ندرم۔ انو کہ ما زندا پہ آزاد بوتگیں، پیدا چوکا دنه۔ تو آزاد بیتگے، من یه روچی ندر کتگ، یعنی تو آزاد بیتگے، من روچ پہ خدای نام روچگ۔ چون شنبر تو؟ یا اللہ۔ جوڑ بچو، ڈاڈ دے۔ سلام۔ وش آتکے۔ وش آتکے۔ وش آتکے۔ وش آتکے واجہاں۔ ناکو باران، شاہی، شہدور، ہوری، بلکہ من گندکو آتکگے زندانی۔ ہاں، سہت ات۔ زندان پہ ہر کس ات۔ بلے ہدا بکن، ای شہدور جان یایگ پہ ہیر و برکت بی۔ ہیریں واجہ؟ مہمان ءَ جست نہ کنم چو۔ برو آپے بیار بدے۔ چمان سر ناکو جان۔ شہدور، ہاں۔ شمبل ہم دیم وت گپ ہیش کن۔ ہاں۔ ہنو ما درست ہم دے جمع۔ ہاں۔ آ گپے گوشے بگوشی۔ باش، آپان بل داریم گوشانی۔ خوبه۔ ہاں۔ واجہاں وش آتکے۔ انشاءاللہ وش گپ و وش نام بات۔ منتوار۔ پہ وشی و سلامتی۔ منتوار۔ بنامی و وشنامی یک دیم راہیں۔ خدا پہ ہیچ کہ بنامی سری میاریتے۔ بچار، من نزانوں۔ من فقط ہمیں قدر زانوں کہ تروچی کہ من زندگ و من نیلوں تی آپ آبرو بروتیں۔ آبرو آبجوئی نہ شمبل۔ دل جم بہ تو۔ گوشوں ہمے سرپسر عزت و پس ء، ہاں؟ واجہ، اگہ لوٹہ پانگ عزت برو شہدور جان، ہیوت سبک مکن۔ ناکو باران من دیم داتہ، شورایان کماش شی یکی ہبر بزوری توب بہ۔ ہیچ کسی گپ نزوری۔ من یاتم تئی عزت شر بسیندو۔ تو کش عزت ہبر نزوری۔ ہبر نزوری مزوری۔ چیے کن؟ مردمی کشتہ نکنتے۔ اگر عزت پس من درگیج بدم، عزت چه ہبری ہستے؟ عزت وتی پس بلوٹی۔ ہنچو نہیں؟ بلے۔ چا شما شہدور کہ آت می لوگا، ما گوشت کہ بلکہ نوکی حالی گونی، وشی حالی گونی۔ ما گوشی کہ پس کجا و کئی گورے؟ بلے آئی گو کہ ہنی عزت پسا ما وت دیوں۔ و بل نہ ما دوز دیوں شی، نہ ما دوز زانوں۔ ما حیران کہ چی گپا؟ شہدور گوشتہ من پس یاروں۔ بلے شمبل بگندوں، وتونی گوشوں چونی یاروں۔ بابا اے شمبلے بگوشی۔ دست در نکنت۔ تو چه بکن کہ اشی چه زندانی بچوٹیت۔ خدا خیرت بکن، دست در ندن۔ مادر جان، من ہچبر چون کار نکرتہ۔ من تئی یدگران کاراں ہچ مردمان نروں۔ بلے من بخاطر تئی چادر و ناکو بارانی آبرو عزت یہ کار کنوں۔ ہو، دلگوش واجہاں۔ ہما وہدی کہ عزت من گوشت کہ پہ من چوشیں شریں شرزاتی پس بیار۔ من چون کو؟ من وتی آ مردمان آن گو سند سوگا سپارش کو پہ من چوشیں شریں شرزاتیں زات والان پس راہ بدے۔ کونڈان جاہ سر دلے۔ گڑا آ منی مردمان بیچارگاں چون کو دو پس وت ماتیں کہ ہر دوک جاڈ و نرتہ پہ منش راہ دا۔ گوشان جاہ کہ اینکہ در بوتہ۔ چون کات بگو شیش شیر بسیستے آدمی دل پٹ بو مو۔ ٹھیک کہ چہ یک دگہ نگیشتہ۔ اشکو ہور دتہ۔ مشان جلد داشت، آپ کاتہ، لوٹیں پاچیں بوتہ۔ یکین بیچارگ ہمی چند مدت پیش ایزدی بو۔ من دا برتی۔ یعنی باور کن پولی حساب کتاب نہ۔ پہ پول۔ کئے چو کار کہ پہ پول؟ شمئی ہاتر من گرزیں۔ ہو، اگہ نہ من ہچ چو کار نکو۔ نو من چاروک شئی بدنامی و رسوایی دیم سیاہی کہ شمبلی بدیمے، بابا ہچ ہبر مکنی۔ باور کہ پہ پول نبی چو حساب کنے۔ بدے 1 میلیون بزور ہمی پس بدے تی عزت، ای شرش تو گوڑ دور بدے۔ 1 میلیون؟ ہاں۔ ہو، چی زانو کہ 1 میلیون؟ خب ما چہ کجا در کیجیں 1 میلیون؟ 1 میلیون ہمرنگیں پسی؟ بیا واجہ، چیے زانہ شہدور جان؟ این شما گوشی شمی آبرو 1 میلیون بہا نہ؟ بچہ مگہ ہون مردمی 1 میلیون یا پسی؟ بلے ہمرنگے؟ یعنی اگر ہمرنگ نہ ہتن، تی بچار اگر مود جت، من قیمتی حرام۔ گر تو پچی نیا؟ چونی ہبر کنشی؟ من گو اول بیاں و شما را جرس پرس بکنم، اگه زوریتی یا نه گہتره۔ من پیسر بر بجنم بیارم شما۔ تو 1 میلیون دے شنبه؟ 1 میلیون؟ نه۔ ما گڑا تو منی، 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 منی۔ ہاں دگہ چون بکنم، مجبور۔ بلے شی کہ من چاروں من 1 میلیون ہنی، نه، نه۔ اوہو۔ آقا، منی تو صبر کن۔ ما که نزان۔ شی ہانی یا نه؟ بلے ہک چی کہ بدونی دگہ، مدونی چی بکن؟ شام مزانه، شما دوان شهر رزانی. بچه خبر کنی، شما وقت ما ور بودی. ما نگوشتن. شما باید گل بین، گل بین. عزت جان، ای هم تی پسه. من گوه که هر چی بی من و من سنگتان واجه دوز نه. درست هنی شاهدم، من باور کن مروچی چون گلو، هنچو گلو هیچ جسته مکن. دوز نبوته ما، وا وا. بزوری، بزوری واجه تی پسه. ای تو، ای تی پس. واجه عزت، ای تی پس. ما چه اول انگو بازگین شمبل دوز نهین. بل تو همی خبرت قبول نکو. تر انگو برو ای تی پس جای دیگه شوهاز کن. ای تی پس. بزوری. شر، شر. شهدور، ای پس ته گواش تو بوته. تو من هیچ صحیح نکرته. می واجکاران دوست بنام کرته. چیک شهری کار نبوته تو کرته. ای بنده خدا، من تی ودار تو، تو بیای. من گو دلجم، تو اول پانگ من یا جورج پرس کنی. من نشت پادات، نشت پادات، من چرا تو پانگ من نیاتی؟ تو یعنی این که در نزانی پس پانگ من بوته، همزه تو بوته، گواش همزه بوته، چه مدت همزه بوته. واقعی. بچه عزت، چندی که باسی که. گوهرام آورتہ داں، شاہد بی، گواہ بی کہ ترا وتی پس رستہ۔ تو شمبل ہشکا دز کتگ، مردم کل می کہ بدنام کتگ۔ مارا، یعنی شوراہاں تو درمیان آورتہ۔ اچو جاک سلوات پہ یک پسی۔ نی ترا پس رستہ نا، آرام کن۔ عزت، من ای ہبر پیسرتر معلوم ات۔ منی لاڈکیں چوک دودا جان، تا حالا دزی نامی نہ در نیاتہ۔ و شمبل ہاں، چوکی کاربارش کتہ، شیطانی، جہکو، پنگرانگر۔ لیکن تو وت بزانتی، تو عاقلیں مردمے تے بدے بلاہیں جوئے۔ تو پہ کمکیں ہبر دنیا ڈا، ڈو، ڈول، ڈیمبوک۔ بابا، تر پاس تر رسیت۔ تر مبارک بوت شپتیں سرت۔ واجہ گوہرام، من ہر کار کرتہ، سند و مدرک و شاہد و گواہ من بوتہ۔ حالا من زانو، اگہ شما ہم بجای من بوتی، ہمے کارانو کو۔ بلے ناکو باران، من زانو شما من دل پدردی۔ بلے من پہل کنی۔ معاف کنی واجہ ناکو باران۔ گواہ کئے، گواہ دوم بے۔ من پہل کن۔ ہوب، ہوب برابر۔ پہل۔ ہوب واجہ۔ او، واجہ جناب سروانی۔ سروان؟ بیچارہ اشیا پریشان ہے، بیچارہ چی بیشی؟ ہلو۔ سلام علیکم۔ سلام واجہ عزت۔ وش ئے؟ یا اللہ جناب سروان، حال چطور ہے؟ من زنگ جت کہ گوشاں کہ مئے جست و پرس پورا بوتاں۔ ہاں؟ واجہ شمئے دز شمبل نہ ایں۔ دزدار ما گپتہ ہنو بازداشت ایں، شمئے پس ہم پاسگاہ بستہ۔ بگو پس ہمشی کہ۔ پس در کپتہ؟ انا پاسگاہ پس و دوزا؟ زوتر بیای پاسگاہ۔ باش، باش، گڑا ما یائیں۔ شر۔ شر، شر۔ خدا حافظ، خدا حافظ۔ پس در کپتہ پاسگاہ۔ پسی۔ پسی واجہ۔ اچھی۔ واجہ عزت، تی پس ہمشی نہ؟ ترا قبول نہ؟ او، بگوش من پس در گرے، تی پس بزور برو دادگاہ پاسگاہ چیے کنے، تو وت دل سیاہ کنے؟ عزت جان، تی پس ہمشیگے۔ ہمے پس بزور برو، دیگہ تمامی کن۔ عزت جان، تو پس بچا، پس ہمشین دیگه جنی و نه، تو گندگ پہ او چما ہچ نلوٹی برو پاسگاه۔ باور کن۔ بلے من الم نبوتوں۔ جناب سروان زنگ جت، گوشی دوز و پسان پک تے پاسگاه۔ حالا برے پاسگاه چاریں۔ برے واجہ، برے پاسگاه۔ در سری اڑ مکن۔ بس تی پس ہمشی زیری برو۔ واجہ، ایشان درستن دیگه همه دانن۔ ای دادگاه و پاسگاه و کار اداری نه، من رابطه گون دل سیاهی۔ برو ادا، برو اودا، هیچ نتیجه ای نیست۔ نه، واجہ نبی ہبر۔ جناب سروان گوشتے بیائے الم و کاری ہستی۔ او ادا ما شورا اصلا قانون، شما معنی شورا زانی؟ شورا یعنی قانون۔ و تا ای روستا باید قانون پیاده ببی۔ پس شیگه۔ آ جناب سرا کلہ کن گوجه پس و دوز در کپته۔ من حیران بوتم۔ شی نبوته این گپی۔ الم شما برین گودم۔ بزانک جریان چیه۔ گوش بداره۔ اگر کاری اودا ها، شما رین۔ اگر دوزش گپته، گودا ای پرونده شمبل و دوده همو درک و دور دهگ بی۔ اگر نه، واقعا پس شیگین، ای پس برای پیش دارین۔ بچه، شهدور، پس زور دیم بو۔ بابا، ای چی کش چیلی شما پیدا کنگای؟ پس رسته، خلاص، تمام بی۔ پاسگاه روگ چی ضرورته؟ پاسگاه ما زنگ جنو وقت بزا، ما معاملہ خلاص کتا، ہمدا فیصلہ کتا۔ شهدور، پس بزور ره۔ شما اگر برے گڑا من گوشاں کہ منی یایگ آپیم ضرور نه۔ و پس ما در گت بزوری برو دیگه، پاسگاه چیه کنه تو؟ ضروره۔ پس بزور پیسر بو شهدور رو۔ من یارو تی گوسفند۔ برو واجہ، واجہ برے، واجہ برے، واجہ برے۔ یک تریلی طلا گار۔ ہچ وڑی چی نہ۔ چوشی پدا نگبست؟ خراب۔ سرکار درا پچ کن۔ جوڑی واجہ۔ سلام علیک جناب سروان۔ وعلیکم السلام۔ واشی شما جوڑی ڈاڈی؟ کجا شما؟ شنبل جان، یه واشتر ندم۔ بابا، بیل می دوزان کجا ہیں؟ بلکہ می سنگتان گپتگن، جیان دوکه نوٹوپ ہیں؟ واجہ دوز ہمی جیان دو نوٹوپ ہیں۔ تمے ہمکاراں آدگہ سنگتان شگرنت و یارنت۔ بیلوں۔ ہمی دو نفر؟ بچہ۔ ہاور زمانگ ہاو۔ در بیو بریم۔ یه صحت هت هم کلام گیب۔ بچه کو شما، اوی، بنی آدم۔ در بابا۔ ہنگت من باور نہ۔ بلے الم آ کینگی و کلی تئی جیان پرمایت بزگیں شمبل بدنام بکنے۔ ترا خدا خیر مدنت۔ زہر شما کنے بچہ۔ واقعی وڑ شما چم جہلی۔ بچہ جیان، نوٹوپ شما کدیگی یعنی دوزی بونگیج کتا؟ شما را شرم نیت بے شعورا؟ ناکو ما دوز و نئیں، ما سجیاں کہ وتی واجہ سروان گواشتگاں، جستی کن توری۔ چیے گواشتہ جناب سروان؟ جناب سروان شی گپ ہبران ہچ کجایی بروسه نکنه، شی نوٹوپی ہنچی کہ ہچ جوڑے نیستی ہاں۔ من چی کتگ شمارا؟ پچی چوکو؟ یہ ہر دوئیناں بازجویی و جست و پرس بوتگ انت۔ تی گپ شودن گوشتہ؟ ہمے بازجویی کوٹی ء شما ہنچو تہار کتن چکو منیگا۔ تہارتر کہ شی درستیں چیزان بہ منتے۔ نوٹوپک۔ الم بوتے؟ واجہان، ہن شور چیے؟ ہمدان جیڑہ و سندی یا من صورت جلسہ ای کنان و پروندہ و دادگاہ دیم دے؟ بچہ نوٹوپک، تو پسر شمبل و مزار کہ نیرا لیب جاہ تا شعر وانے تا کس نکتگ، ہنی تہنا می ناما گری، دروگ بندی۔ ارے گوئی ہیچ من مئیلاں۔ ما تو شعر نلوٹوں بجنوں۔ ما و واجہ مزار پل گوٹ سر عاشقوں کہ نام خدا چہ تاس ٹلینگی، مزار پل پہ یہ واجہان واسطہ ہما دکتر بندری شعر بجن کولی گوں۔ ہمیں چی ہیں؟ ٹی ری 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 ری۔ بس کن، بس کن، چه خبر نوٹوپ دا پاسگاه، ای چه وضعی؟ گنوکی چون انتی؟ بابا، شی گنوک مرد که نوٹوپ۔ شی چی یاد جناب سروان؟ بلا گپ، ما رد وارتا۔ واجہ چہ وتی لائقی شما ما رو پہل بکنے۔ واجہ عزت پل، تئی پاچن ہما پیسر پیسر پاچن انگا ڈرتر پزورتر و انگا پراہی ای گوشے مولتان سرسبزین آبدارین پٹان وڑا۔ اصلاً تو بگندے پجاہ نروش پیلے۔ او گنترین گپ اشیں کہ منا یا نادراہیں ماتے ہا کہ بے منیگی ورگ نہ وا، اگر روچے ما آئی کرا مراں گڑا ماشان گنتے بلکہ نادراہ بی بی، مردم گناہکار بی۔ ای اب دیگه نوکی ٹوپی۔ توبہ ہے تو، نوٹوپ۔ توبہ۔ اے خدا بترس۔ نہ، واجہ۔ زندگی اولی برے کہ دروگ نہ بستہ، راست گوشتہ۔ شی ما نادراہیں و حالی بدے ہم۔ واجہان، ہن کہ شور پر رضایت ہیں، اول باید واجہ عزت پدا شمبل و سنگتانی بیایدن رضایت بدن تو تی لنکوکان و تو امضا بجنن۔ او نہ جناب سروان جان، ما پشن رضایت دیں، ما کشن سر مشن جام مبی۔ بابا شن انگلشن سر بتراش رادگش کنتے بازار۔ باور کن شانگی کئے رضایت دنتے؟ من یک شپی پہ شانگی بازداشتگاہ وپتگوں، من واپینتگے۔ من رضایت ندوں۔ منوار من بینا، منوار۔ برو، برو بچہ، چکی تے جنو چو لیٹ کنے۔ واللہ۔ واجہ شمبل پل، یہ حیرت مدگ چامپین کانڈ بروتین دوزین جیاندا، ایشاں ندر وتی سرا کن، مارا پہل کن، مارا آزاد کنائیں بلے مارا رہیں۔ و من زانوں، من ناک عزت و من زانوں کہ پہل کن تو من آزاد کنونی۔ بلے ناک عزت پل؟ تو چی کار شری کرتا کہ من تر پہل کنوں رضایت بدوں؟ تو بگا۔ ناک عزت پل، یہ دگراں من نزانوں، بل تئی واسطہ من سک باز کتا۔ لوگ دپت من نشتہ۔ یہ سجویں سالے بی کہ مہلوک من شزار کتا کہ یہ سالا شورا میں واجہ عزت پلا بدیے کہ شورائی لائقیں ہنچین ایک باید ملکا بپریزی تو بسنبالی۔ چوشیں لائقیں مردے کہ واجہ عزت ہے گا، ملک شورا بی، ملک آباد بی، میزران بی۔ من چی بگوشوں ہنی؟ واجہ عزت پل، کال کسے گا نی مستر تو وت تو کال کسے گا اگہ لوٹے منا آزاد مکنائیں، نہ من ترا زور و نگوشوں، بلے اگہ من شو آزاد بوں، انگو من پہ تو کارے بکنوں کہ تو ہمیں ملکا باید الم شورا ببے۔ یہ من دست بیت، والدم تو ملک پہازیں مردمی ہے، چو شما زانو۔ واجہ، من اش کہ پہل کنوں۔ اگہ خدا شر کن، من شو بلکہ شر بن۔ بلے عزت نزانوں۔ ناکو عزت تو چون کنے؟ چوشی کہ مردمان گوشن، واجہان گوشن، نوٹوپ بدی مردمی نہ، وشیں جوانوکی۔ بلے اے دفعہ چون پشومانی من رضایت دوں۔ بلے واجہان، جناب سروان، من یہ چیزی سرپد نبوتوں۔ منی پس کہ گار بوتد یکی ات۔ ہنی دو تا پس پیدا بوتہ۔ شی قصہ چی؟ واجہ شان ما گو یک پسی گپتہ یارتہ، دگہ من نزانن چی بوتہ۔ ہاں، ہاں، آ قصہ دگہ قصہ یے۔ من وت تر گوشم، ماشو شد در ڈن، من تر گوشم، تئی ایری پیری، من چی توضیح پہ تو بدوں؟ آئی ڈن من تر گوشم، لال بیچارہ۔ آ پس قصہ دگہ قصہ یے، راست گوشیتے۔ آ پس قصہ چیے نی کہ منی ہنچہ 1 میلیون دیگ رکھیں۔ یا خدا جا شکر ہے۔ واجہ من سرپد نبوتوں۔ بلے اگر شور پہ رضایت انت و شما لوٹی رضایت بدئیت، شما پہکاں بیایت، ہم عزت، ہم شمبل، ہم دودا و ہم مزار، تی لنکک و تی امضا و تی گواہی ء ادم بدئیت، تا مسئلہ فیصلہ بیت و شما ہم تی کار دنبا برئیت۔ جناب سر مشکی برو پچکی۔ برو دیگہ۔ بیا، زہر مگرے، بر رضایت بدے۔ مشمی سنگتن چونے کنے، بلکہ شر بوتن۔ ما اوت واندے بل من گرون در۔ ہاں، برو۔ بلے حق نہ ات کہ ما شان چو ویل کریں۔ مردان، من گوشوں ما دگہ کارے بکتیں۔ شانی مودان ما بتراشتین و لیس کتیں۔ باور کن چونکہ ہمی شادیان شانی دیم ما سیاہ بکتیں، ای بازار بترینتے، سیلانی ہم کتیں مردمانی۔ عبرت چہ گلہتے؟ نہ، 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 شمبل پل۔ ما ہمے ہنی ہمے دوشی تی پیر و واب دی گوشت شمبل لائقیں مردے۔ ہر بتر مصیبت یا گیب، ترا جنگ جیڑہ یا گیب، برو پانک شمبل آ دیوان در ری، سلاح سندی، آ تی کارا شر کن۔ تو وہدے کہ وہد مارا مبخشے، او سکیں حیرانی گپے۔ او بلے تو چون نہ کنے، من زانت پیرک راست گوشیں مردمے۔ اے ناٹو، من تر جاہ یاروں۔ چون نہ، پدا واجہ یک دگہ کارے ہما توانیں بکنیں۔ ای کولش بگریں تا یک ماہی پسان کہ عزت کاہ آپ کناں۔ باور بکن۔ ای کار کہ بایدیں بکناں دگہ۔ شر، شر۔ تا یک سال پہ واجہ عزتی پسان ما کار ہونے۔ بلے موتکان بروتان مزنی ہو۔ واجہ کاران تو مزنی۔ جان سران نزنی، نه؟ نزنی۔ سلام، شمبل جان، چطوره؟ او، واجہ دکتر کیا جان، دگہ ہنو ترا گوشے ما دکتر۔ دکتری کجے؟ دکتری ہمشی ہیں کہ مئی پہریں، مئی معلم روستا و منی رہشون کنوک ہنو دکترا قبول بوتہ۔ او حقی ہمشیں، بلے ہنگہ گیشتر منا دیمروی لوٹی۔ لم بیا جہد و کوشست نبی، شی ما چہ شما بلد بوتگیں۔ ای سکیں شریں کارے، بلے تو واقعیت ہمشی منا بگوشے؟ نہ، دگہ کاروکے من ہست۔ گڑا تو بریں لوگا۔ نہ، نہ، نہ۔ بریں آپ یے سردی چیزے وریں۔ کیا جان، من شون بریں ڈن نا، ہم قدمی جنیں، ہم لہتے جستن تو من سر سوج بدے۔ رہشونی ہم بکن۔ من تیاروں۔ من تئی ہزمت آں، ہرچی تو گوشے۔ من گوشوں ہنی کہ آیان لیب جاہ نی، تو انم بیا منی لیب جاہ لیب بکنن کیا؟ سکیں شریں کارے۔ مئے ورنا پہ ورزش و کار فرہنگی نیمگا کشگ بنتیں۔ مروان معتاد مبن، بزاننتیں ما کجا برنا، کئی کرا بریں، کجا لیب بکنیں۔ چہ کہ دنیای کاران دنبا بکپنت، برون معتاد بنتیں، گڑا ہمے تئی لیب جاہ بیاینتیں۔ کیا؟ ہنو تو نزانے چینچو ورنا پہ ہمے کپگ و ورزشی ثبت نام کرت۔ چینچو پہ کپگ، چینچو پہ زیمول، ساز، موسیقی۔ حالا من منطق گوشان چون بکنم؟ من ترا برنامہ دیاں۔ من ترا پیش داراں کہ آ کجام گروہ، کجام تیما، تو برنامہ بدے، پہ برنامہ سرا کار بکنه و کارا پیش ببره۔ کیا جان، من چی واسطہ آتکگوں؟ من آتکگوں تو من سر سوج بدے، من چی بکنوں؟ تو بیا بریں۔ بچکان درستان بیای ندرو۔ بیای، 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 شاباش۔ واہ، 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 واہ۔ چونے شما؟ شمی حال چونے؟ من شما یا وحد ژند مبے۔ واہ، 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 واہ۔ باز شوق۔ ہنو کسہ کنی باریں شما چی کتہ تو دودا؟ ما؟ ما نہ بید چہ ما دوئیں آہنگ کہ ما تمرین کتگ تاں۔ دگہ دو سئے دانہ آہنگ وشیں، کجام وشیں آہنگ؟ زبردست! انچو وش تمرین کتگ کہ ہچ مگوش۔ دودا تو؟ ما و یہ دگہ پارٹی بچکاں بغیر چہ آ دوئیں لیباں دو دگہ لیب ما تیار کتہ۔ یکینی نام؟ آدگری نام؟ جیتو۔ بجن چپا۔ واہ واہ۔ نین قبولی۔ من یک چیز مروچی شما شون شر دلگوش کنی۔ ما برنامہ ریزی لوٹیں۔ چیزی کہ من شور کتہ، مشورہ گپتہ، چہ درستاں برنامہ ریزی ہیں۔ ہنو من شان لکتہ و شپ ہم ٹوہیں برنامہ من لکن یاروں۔ بچا، یک کاری کنیں، شنبہ، دوشنبہ، چارشنبہ ما سالن دیں دودا۔ دودا تمرین کن و پارٹی و بچکاں، شما درستاں؟ مانی یک شنبہ، سہ شنبہ، پنج شنبہ کہ واجہ مزار تمرین کنت و ساز و زیملی بچکاں۔ شما قبول ایں، برابر ایں شی؟ شر۔ بے میار بی۔ یک چیز دگہ ہم منتہ شی ایں کہ ای سرمستراں گوانک جت و یک جلسہ ہم کہ آ ہفتہ مار بوتہ، گوشی ہر تیمی کہ لیب جاہ یہ گوازی کن، باید انت یک چیزو کہ بداتے۔ پچی ہزینہ آپ و برق ہستے۔ نو شان باید درخت نہ آن دیگہ بدیاں۔ مشما ادا بازی کنیں، باید ای ہزینہ آپ برق مشما بدیں۔ شما چیے گوشی؟ نو من شو ہاں ہولکی نبیتے۔ ما شو باید یک کاری بکن یا شوری بکن دودا۔ اگہ من پہ من زر رو کہ چیز دا، من تیاروں۔ تے پتے آیگا رازیگ نے۔ تا تر زر دا۔ بلای تو، تو نزانای پدرد بی، پدرد مبه۔ ہنو بچکاں، من شما رو گشم، ہنچو کو ٹیٹ و برابری، نو وتی برنامہ و بسکی و ای بابت ہم دوارا شور و مشورہ بکنی۔ شریں؟ تمرین کنی۔ تئی صورت۔ ہاں، دیدگ جان۔ ما یاد کو گوشوں کہ یا دانا بچکے میں ہستے، ہمیں ڈولی مزار شن گروپ پہ۔ ہاں۔ ہاں، ہمیں ڈولی مشکلی ہستی پتے نہ، لیکن دو سے روچیں گوشتے کہ میں آ لیب جا، ما یاد کن ترا بوشوں کہ اشی پتگانا گپ کن، برچی اشی۔ پتے نیلی بیت لیب جا؟ ہاں۔ اوہ۔ ہمو گوا یا کہ ہنچ۔ بیا، شی ہمو ڈن بجن، بگو بیا ایسے۔ نودا۔ بیا تو۔ ہاں، نودا۔ چار قصہ چی؟ اے چو استاد، اے میں پیت گوشی کہ ہاں کہ نی برے باشگاہ۔ پچی؟ من نزاناں، گوشی تئی باشگاہ نہ بکن، نہ سوبے نہ پائدہ۔ گوشی آں گڑا درستیں بیکار انت۔ گوشی تئی تابستانی ٹیم بیا سرزمین کار کن، زر در بیار، بابا شریں سینکلے بگر۔ تی پت گوشی شام؟ ہاں۔ مر لیب جا۔ تو چی گوشے باریں؟ من نزاناں استاد، من نزاناں۔ من احتگوں، شما من گوش چے گوش، مرو من پت گوش کہ آئی دل جان۔ بچن نودم چون بگوشوں، یعنی ہنو تو ہیزمگری ٹو، حالا مزار گرو ڈوہلی توا، یعنی می ملک چک تو ہیچ نیست، شک تو زانہ۔ جاندراہ و سالم و سلامت و ہنرمند کئے؟ تو بچہ شما چند نفر تئی ملک پیرز آبادی؟ یکی تو، تی پت باید پہر بکنت پہ تو۔ شام تو باید بگوشہ کہ ہنو ما لیب جاہریں، ما سک زرنگ و جاندراہ ہیں، ما وتی رہشونی ء وتی دیما روگ ء کوشست کنیں۔ استاد، آئی گپ شان نہ۔ آئی گوشی تئی باشگاہ روگ ء ہچ نہ رسی، ہچ سوبی نی پہ تو۔ یعنی گوشی کہ چی برسی زاناں؟ باشگاہ چی رسی؟ استاد، آئی گپ زر۔ ہاں۔ یعنی لیب جاہ زر مان بی؟ اچھا دیدگ، و دیدگ، نورس، دیدگ نہ؟ زاگے دست انکا خوبه، رفته پہ لیب جاہ۔ رفته لیب جاہ؟ آئی ہما کاری کن کہ ناکوئی کنت۔ تو بیا شگیری گجے، تو بیا شگیری گجے۔ یعنی معنا ہنگہ شوتی ناکو ہم پیشتر کپتا۔ نورس، ناکو آئی کہ پزور نبا۔ آئی کہ ویتیا شوق لیبا۔ جوانی۔ من نزانی ای چه کاریه۔ شمبل هنو گس و جاه کو بوتا۔ کسی شمه شما دورا بوتا۔ ما فکر کو که دیگه دیدگ و تی کاراش تی ناکو دورا کنه۔ شاید درس نگیته۔ ولی یه را که من سئل کنی چوش نبوتا۔ نورس، اگه چوش نه چونه؟ شاہی تہ پراستی نگنی، آتہ پہ ندیستن جتہ۔ ہنو کہ دگہ مرواری وتی گسا نیستن۔ آ وہدی شمبل حداقل پہ نیمون اشی کہ جن و زہگ داری شپا را پہ وتی گسا۔ پہ منی معنا اے نوں پہ شپام کہ بی گسا نروت۔ نورس، شمبل و دیدگ کاران بیل۔ پاد آپ چاہی تیار کن من تو ورین۔ ہکش گوشتہ کہ دو ہپوک دور کن، دو ہمجرا دور نکن۔ زانے من دروگ برین؟ ہمی رگ نیسته؟ نہ۔ نورس، تہ ہنو بلکہ مروارد رپت وتی لوگا۔ یا ناکو بارانی با رسینیتے۔ مگہ ناکو باران دشمن شمبلیں؟ من شمبل گوہار زہتانی نورس، شان چی ہبریں تش کنے؟ ماری دوستیں، دوست۔ پچے در بندی ناکو، چی در پاک من زن چی کرتا؟ کارا درست شمبل تو کنے۔ گم گوزر تا من چوکان چکایا۔ ناکو، من ای کیسه من میار چیه؟ میار رند ما تر گوشو۔ برا ما گو۔ ناکو۔ ناکو در پچ کن دگہ۔ پچ چوش کنے، پچ درت بس دگہ۔ بچار، آقا ناکو باران، من ترا وتی پتئی جا زانم۔ پمیشکا یہتون کہ ادا شمارا عزت بدم، باور کن۔ اگر نہ تو بچا، مروارد منی لوگ بانک نے، من نتون برو وانگجاہ بزورونی برو۔ خب تو انتون دگہ۔ بلے پہ تئی عزتی زانگ من نرپتوں۔ من گو یون تر جست کنم کہ تو ہم پہ درد مبے، مروارد ہم پہ درد مبی۔ بلے باور کن ناکو باران، ہنو درا پچ مکنے، من رون وانگجاہ مروارد زورون رو۔ پچ کن بہتره۔ میر شمبل، ہمے ارادہ کہ تو کتا، چہ وانگجاہ زیری روی، زیری برو، ہمے نوک پہ ہوش کتا۔ گڑا رندا من چارم بارے یک ماہ تا چون گردہ در کئیت۔ واہ واہ۔ ہنو ممنونت۔ واہ واہ ناکو جان۔ ہمے گپا مرواردم بگوش۔ زانہ مروارد ہمیشہ، ہمیشہ چہ من گلہ۔ منی پتی ہبر نزورت تو، منی پہ پد اردیں۔ ود مروارد بگو شمبل یہتہ لوگا، تو برو گونی یہ وانگجاہ۔ ناکو مروارد گوشی دم پاک گپتہ۔ گوشیت پہ چیزتہ۔ بو۔ ناکو۔ گڑا من رپت وانگجاہ یارتوں، ما تی لوگا نیاتیں، چہ من پدرد مبہ ہاں۔ اور واردم ہمیشہ گوشی تو من پتی عزت بزان، ہر جستی دا آئیے بکن۔ ہمدا اوشتون بہتره۔ اوشتون تا بیه۔ بلے نیلونی برو لوگا۔ ہمدی زورون رو۔